سلام بزعبا دمصاويت شويت انت اي زبال زلو صبقت حافتي كم ذا عينت حاسوت ريي فلت اندي عينو صايخ بتاعمي وزي سريقه وسلام يغريتها خفليس كده كمون حافتنا شويت لومي مشت ملسي هيبالا قال احوات انت بفلات وي مسيلوم شويت وانا تدرفي امثله تزاريبا بزبل غوغوي حبريتا يزرغح سلازلو سب حقي كيمسلو مبري ماب اگداز خوينو رقيبيو الله كمون سبر زينا وصيلو ايرترا حد شمت رقيبالا سبر مرجع تسمطال የኢሳያስ አፈወርቂዋ ኤርትራ በተባበሩት መንግስታት ድርጅት ጠቅላላ ጉባኤ ምክትል ፕሬዝዳንት ሆኖ ኤርትራ ካብ አባላት ሀገራት እኩል ድምጺ ብምርካብ ካብ ምክትል ፕሬዝዳንት ሓፈሻዊ ባይቶ ሓንቲ ኮይና ተመሪጻላ እዚ ጥራሕ ይኾነን ኣብ ትግራይ እውን ግፋ እናቐጸለ እዩ ጋና ከቆጽለለ አው ድምጽ ወጣትና ድምጽ ህዝቢ ክኸውን እዩ እስቲ ብዛዕባ እዚኦም ካልኦቶም ክንሪና ሰናይ መከታተል ኣለና ዶ ኣይስማዕሉይ ኣለና ዶ كم الدم شكرك بم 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 سلام فتطبق شيء ترد نتقلتي كعب سلام نامدونا بدحان متصاخم كم جرتو جرا اهلا وسهلا كيف حالكم نيها ونا بشاينا نغا معتني نا بساو مدونا جميرنا يلنا قدمينا مدنا مخنا از فيديو زي اگداس لزخونه بوزح سوون كسمعوا سلازلو لايك مغوار كيترسو اشوفوا تفضلتي لو منكم تلمود او زلون ازرارف زلو زعباتات كندنا كمون بتعملوا زلازناغون فيديوهات ما تداليوم لو لا صوتكم كنسقينا لو كتبوا نكينا كدان قدد لبل ما خدانا كنقدرينا كم قددو خزيركم كدانكم قددو طب سلامنا وصغر لهونه channel بدحان متقم تقرنا يتونو حتى يبلي افلاي نقصل اشوفوا تفضلتي استي كما تاو كوننا بطعمي طعم زغونه دمص زلون هصاون تقول حواتنا لوا است نسمع سباي تفكرها ان حداره ماشي لا قدادني كفبل ان حداره بيني كوريرك فخر علامي مقور قطع فخري فزيد حمامي سلال سخا حولني ولا سخا حولني سباي تفقرها ان حداره لا قدادني كفبل ان حداره بيني كوريرك فقر علامي مكور قطع فقري فزيد حمامي سلال سخا حولني ولا سخا حولني او ماي جاد شفت قلتي ازيو طعم زغونه دمصي زلوا اذا حفتنا زيا تسفا يقبر حدا معالتي بفلاي عدمونا وسخت كتقتلا حدش دسوا لغونه سينجل كتزرغحنا تسفا يقبر اري كيرين بالقصل خمس يوم عينه تصاون تقول عبايزوي كنبرتاتو عملنا مخناتو ناي خز درفتي لي من نغاريحش كن خمل بعد يوم يكونوا تصاون تقول حواتنا كن بقلعهم كن خصخصو ملنا كنعوي من انتي طعم درف حزم لنا من تاي خمصو بالقصل ناي زحفتنا دمصي كاميتي خنديتو انا ميت كاميتي لكم الله طعم فلما من مسمن هنا مو بسم الله غوريس ملينا سبايكي حاميمو نسومن مسكالي سويتي مدقاس انت زخون نيرو مدحانيتو مفقد كلده مفتح واه باي ذا واي اذا حتى وزي بتعمي ازررابيت سبايخي انتحر حاميمو ات مدحانيتو دما مسخالي تغوالي زدقس انت خوينا تخمل سنتاي تخكلنيا غوال تخوينا انا اخا تحليل خا تخوينا تخكلنيا يبلكم له بقى ناي خايوت تحساسات تخوينو صقم يولي ناي خايوت زت تحساسوني كتحضر تخليخا الى اتفقدلخا اذا حفتنا انت لام زملسه تسمع ايفكد او يفضل لي خالي سويتي سومن دك سموتي صح مساق حدار قبل تفضل بريولو يفضل لي مدحانيت تخوين مالتي تخكل زي ولا كله احد على هذا اولون الله ولا لمنت هاي يموت انا نهله خصنا بخالي تقال زبلاون الله واين حسوا هيوتكم يقوم حزكم نيكمنا ጨካናት ኣዋልድ እውን ኣለዋ እና ሓዳር ክትገብሩ ተለኹም ፍቅራዊ ህይወት ክትጅምሩ ተለኹም ከምል በዓል ዘን ለዋሃት
لردان حدر قورو هو لردان كل علي ما يتعين تعمل له ما يتعين تعمل له طعمي يولي طعمي ما يتعين تعمل له انده اي تفلتين يفضل عم زي تفلتي يسول كتساتي نعم ما يفضلني هو حات اذا انا قرتي الملسا ماي كلر تيلهم كلر يولي ماي نفت الحزو كلر الحز قن طعمو انتاي ጨውዲ ዝጥዕም ወይስ ሽኮር ኣብ ኮሜንት دعيت فريتا ሰበር ዜና ኣለና ንስማዕ ሰላም ክቡራት ተኸታተልትና ሕጂ ልክዕ ሰዓት 8 ኮይኑሎ ዜና ሰዓት ዘቕርበልኩም ኣነ ሚሊን ተስፋዬ ሓቢርኩም ንጹን እሺ ኣርእስተ ዜና ኣብ ዘመን ድሕሪ ዝመፀ መበቆልና ድራሹን ዘይፍለጥ ሓዱሽ ዘይሕጋዊ ባህሊ ሽምግልና ወይ ድማ ጓልና ውሰዱና ኢልካ ዝግበር ዘሎ ልዕሊ ዓቐን ድግስ ንዕቤትን ልምዓትን ሃብትን ሓንቲ ሃገር ቀንዲ እንቅፋት ከም ዝኾነ ተገሊጹ ከምኡን በኣካል ከይድና ዘዘራረብናዮም ላዕለዋይ ኣመሓዳሪ ቦምበር ደቂ ተባዕትዮ ኣቶ ብርሃ ታደሰ ከም ዝሓበርዎም እቲ ብምኽንያት ሽምግልና ሳቢብካ ዝግበር ድግስ ዋላ ዳብላ ጓል ዝግበር ይኹን እምበር ነገር ግን እቲ ዝወፅእ ወፃእታት ኩሉ ኣቐዲምካ ብእንዳወዲ ከም ዝሽፈንን ኩሎም ደቂ ተባዕትዮ ድማ በዚ ነገር እዚ ሕጉሳት ከም ዘይኮኑን ጆኖሳይድ ፍፀሞም ከም ዘሎን ገሊፆም ብተወሳኺ እዚ ነገር ወይ ድማ ጉዳይ ሽምግልና በዚ እንድሕዳ ቆፂሉ ኣብ መላእ ዓለም ዝርከቡ ደቂ ተባዕትዮ ምምርዓው ጠጠው ከም ዘብሉን እቲ ንሽምግልና ኢልካ ዝወፅእ ዝነበረ ወፃእታት ድማ ንስኡናትን ፅጉማትን ወገናትና ከነውዕሎ ኢና ክብሉ ሰኒ ሓሳቦም ገሊፆም ባከስ ክቡራን ተኸታተልትና ነዚ ዕለት ሰሓረናዮም ሓፀርቲ ዜናታትና ኣብዚ ዛዚምና ኣለና ምስ ካልኦት መደባትና ሰናይ ፃንሒት ክኾነልኩም ንምነ እወ ባይ ዘ ወይ እዚ ሰበር ዜና እዚ ኣብ ልዕሊ ኣወዳት ዝግበር ዘሎ ተፅዕኖ ንምፍጣር እንድዩ ያው ሽምግልና ብዝኸፅዓ እዚ ከመይ ከም ዘሎ ኩልኩም ትፈልጡ ኢኹም ጓልኩም ሃውና ዘሎ ድግስ ለሎ ዝግበር ሓፍኮፍ ክነግረኩም ኣይኽእል ግን ኣነ ውዝ እንታይ ሓሳብ ክብል ደሊ ለለዎ ሰብ ፀገም የውሊ ይግበር ለለዎ ሰብ ታርዲኩም ዲ ከዛ ሓደ ሰብ ሽምግልናይ ለምንታይ ህዝቡ ሙሉ ክጽውዕ እየተይሉ ኦኬ ምንም ክንውሎ ይንኸሊ ግን ሓደ ሌቭልኻ ግን ጎረቤተይ ሃሜሎ ለሽምግልና ገይሩዩማ ኣነ እውን ክገብር እየ ኢልካ ተለቂሕኻ ግዛዕኻ ሸይጥኻ ሽምግልና ምግባር ግን ዓገበሉ ዓገበላታ ቶም ሃሜሎ ለመርዓ ልገብርሉ ሃሜሎ ለሽምግልና ልገብርሉ ስለ ዘለዎም ይብራዘር ስኻ እንድሕለ ይብልኻ ግን ምታ ዓቕምኻ ሪኢኻ ግበር أوزون فتحي نجنبارات سواتي بهالله فتحي نجنبارات دكتور نازنات هاي جنبارات كاشكورينا كاتينا تنجنبارات خو شكرا معتين جنبار دلوا أقولك أبلح على باميات بلنيا حنت زفت أسر معتي إذا حجزك شكر ما يبحق بخاهم غير فتيرنا عنده ولا توم نفقر زحاتو قال ما هذا ميرا كم هاي توم يجيبونتي أنت يا خبي لأن أنا جنبار أقداسي بيوت سبيت خاط حريقة نتيخاب جنباران نعات لا جنبار بجاهم ياهم يكون يتصرفوا جرماية يبلون هو زحفتنا زي حكاية جنبار زلون أول لحواتنا بايزوي بتعمين صبوات بتعمين زحاسوا لازم أتنجنا بري لكم أي تصرف وقدوف شوف تغزلتي استي نبتي زغطل اللون عزرارب زلوا زعبرتات كوستكم سر ما حدا ناي حفتنا شويت مزجوا قداي حفتنا شويت مزجوا أوز محورة ميديا بتعمي عزرارب تخوينا يا زلا بزح سوون سرقيت يزبلا زلوا تقداي انتايو كمون أستاذ هابتهم ملسلو بحدا كنرينا استي مجمرتا اتا التزاربتك على محتة انترفيو نكتاتل صريحنايو جن ألبوم نحدا درافي قديتايو بمسرحي لزحجح يرجعك يو قديت حزون دما تهزبس يتصبر لأيو يا وقال ألبوم ولك نستغينا حزقنا دعمي دس الجن كم تزول كيو بزحنا موسيقى في التدبيها لوك صراحة كيو صراحة يمثل بالتعمز بس الدرفتات يمزلو كأحزي ولا زمن تشاجرتين ولهم درفتاتونا لو في ألبوم السنة دعمي ام بسولو المزيك خارج أكل كافت ألبوم تفوتيو درف اللي قاعد اسمه لين بعد حتى يا بتعمي جن أفت ألبوم سلام كولك سلام زبل زمناوي أنا كم تفكيو بتعمي يا زمناوي در في زفتو بتعمي مالتيو طليوني خو تعمي thank you سلام كبلك سلام فقد اللي سلام كبلك سلام فقد اللي
بدلي كله እሺ ብትኽልቲ እዛ ቃለ መሕተት እዚኣ ከም ትሪእዋ ዘለኹም ኣብ ኣልሞ ቲዩብ ዝገበረቶ ቃለ መሕተት እዩ እዛ ቃለ መሕተት እዚኣ እያ ድማ ልብዙሓት ሰባት ኣቆጢዓቶም ዘላ ንምንታይ ናታ ደርፊ ዘይኮነ ናተይ ኣልበም ደርፊ እዩ ኢላ ትዛረብ ምክንያቱ እዚ ደርፊ እዚ ናይ ኣልሚን ዓብደላጢፍ እናሃለየ ንምንታይ እዩ ናየ ኢላ ኢሎም ብዙሓት ሰባት ሓሳብን ርእይቶም ክብላ ተዓዚበ ኣለኹ እስቲ ከመተው ኮነና ዳላክ ሓፍትና ብዛዕባ እዚ ጉዳይ ዝበለቶ ንስማዕ እዛ ናይ ኢትዮጵያ ኣርቲስት ሸዊት ሲ ሙዚቃ ኣስኩሉ ግዜ ሰምዓላ ነይረ ኣነ እዚ ኢንተርቪው ዝገበረቶ ምስ ረኣኾስ ደመይ ኳ ጠጠው ኢለኒ ካብ 0 ናብ 100 ብሓንሳብ ክስታይ ደይቡ ከመይ ጌርካ ዓይናክቶም ቁርና ሚልዮናት ኣህዛብ ንፈልጦ ደርፊ ደዓበናሉ ደርፍስ ንስኺ ሞደረን ጌርካ ከም ዘምፃኽዮ ጌርክስ ኣብዚ መፂኻ ክትዛረብስ ንስኹ ንባዕልኻ ኮ ተሓሶት ክትኣምንዮ ይከኣልከን because ta interview zamanat zmahalalf darfi dolo msbaletkis modern ndiya khal foto hi nakzar qurub kama tis bisam dolo intay kbiliu iz artist sghfati khiyo dorfu tdogmi dalla khazi kndey afqarto kham zellowo kndey fatawto kham zellowo legend mkhanum tfaltri khi قدم حجي apparently انا بتحرق اخو مغيرانيرا حجي خاز بعل امل عاولكم سايت زاركم شعوط خونو تقولوا انا بركن انا حجي كن بويكات كبروا كل موسيقى مسمع اقارصو وصيا سغع صورت بل ناي سواد درف مدغام نوري كونن كدغم تخليخا بفقادهم حاتيتكا كريديت هيبكا اتليست سيفوت وي درافاي درف دريفيت تبنيرا ولا دي حتى تتخون اتليست كمان سبيشالو كريديت هيبات تخطبل تخليخا anyway ابيتو فيديو سريع حللخو صبقت حافتي كم ز عينت حاسوت ريي فلطن اندي عينو صايخ بتعمي maybe دمصلكي عم درف درفي اخي واي كم ز ነገር ነሰሰሩ ኮይኑ وزي ኤርትራዊ ኣብዚ ዘሎ መቸም አንኳይዶ ከም ዝረኺብና قدم صالتا يكونن سي نزي كون ነገር كمان አይገድፉን يوم كل البوم بصراحه كيتليو if you planning ናይ ካልኦ ደረፍትና ወሲድኪ او እቲ خገለ አይትሕሰብዮ ንስኻትኩም ቃት ዘሎ ደፋ ከማን አይትስምዑ ወጽያ ይቅሬታ ካይበለት አይትስምዑ I'm so disappointed girl like you could do better what the hell كده ተዋሳይትኩኒ ማዕረኽ እንደዛ ሓሶት ታለንት ሒስኪ ተዋሳይትኩኒ ማዕረ نزي ارتست ግን ዝግብኦም ክሬዲት ሃቢዮም I'm so disappointed in you اشوف تغلتي كم تسمعوا زلهم ياو يقريتها كي حاتت تدرفا كي تسمعوا يا تبل زلا بالقصل سلطنه حاوناون اوز غداي ذهبوا حساب استنسمع درفنا يموت البم وا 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 يا اخي يا سنه طباباوي الكتب بحال تكونكم بجزاء صعركم بجزاء دخمكم لامبر ناي سب درف نشيخم بوقت فلطوا زيناتكم امسيهم ازي سرق يبحث سرق خا نوري እዚ ስነ ጥበባዊ ስራሓት ደኺሞምሉ ይጾምልዮ ስነ ጥበብ ቀሊ ገርኩም አይጥራዩ እዚ ሰሪቃ ወስዳት يقريتها خفلي اسكتاك ولا مستفلتك يقريتها على كم تفلت قورد اكو اذا درفسي درف ذا سماء ارسبال انا ناي ترق تستايو درف سماء الى ناتك سمع كله كم ناي ترق ما كان حيتفال ناي الامين عبد اللطيف سمع زعبوسي ناتو درفي كم زلوا خابر قربكم انا كغير تزبل وقت كم زلاتا سلام كلك سلام فقد لي بدل يكون كم زلاتا ولا حد بقى شو يقول زي سنه انت صفي حسب نمبر زين سنه بابا وصراحه سنه بابا ولا يقول هذا شوف لي طراي ويا بستيل كم زغم زبا طراي زيبونه ማለት اجي الشوف تغزلتي كم تعزبوا زلهم بزخت عزي لحفتنا شويت مزغو بزح سبي زصرفا زلو سرقيت እናበሉ ምክንያቱ ናይኺ ዘይኾነ ደርፊ ግጥሚ ናተ እዩ ኢልኺ ተዛሪብኺ ኢሎም እዮም ብዙሕ ሰብ ዝቆስዋ ዘሎም ብልቅፅል ሓፍትና ሸዊት እውን ብመንገዲ ፌስቡክ ጌራ መልሲ ሂባላ እቲ መልሲ እንታይ ዝብል ቃል በቃል ከም በልኹም سلام كمي قنيكم أدناقتين فتوتين سنة بفلاي خا موسيقى تقرنيا حفتكم دمساويت شويت مزقوية بقدام الناس أب قربا أوان أب زرقح خو ولاي زر أستاذ راحتي نزرقهم من فقرن تقبلنتن كمون ماياوي رؤيتي كمسجنكم يفتو نلومي أم حبراومي مرة خبتات بزعبة بناي قديم سنة بنيا نفسير الأمين عبد اللطيف سلام كبلك زر أستاذ درفي تأساسيرو قال حوات أنت بفلات وي مسيلوم شويت وانا تدرفي أمثلة تزاريبا بزبل ጉጉይ ሓበሬታ ይዝርጋሕ ስለዘሎ ሰብ ሓቂ ከይመስሎ መብርህ ማብ ኣገዳዝ ኮይኑ ረኺበዮ ኣለኹ እቲ ኣብ ኣልሞቲቭ ኣብ ዘካይድና የቃለ መጠይቅ ተቆሪጹ ዝተወሰደ ኣብ ነስነት ዕድሜ ቅድሚ 14 ዓመት ይስመረልኺ ትብል ፈላሚቲ ኣልበም ሰሪሐ ኣብቲ ኣልበም ድማ ሰላም ክብለኪ ትብል ፍቱቲ ደርፊ ኣቦና አልአሚን ዓብደለጢፍ ደጊመያ ሪሚክስ ገይረ ነይረ ዋላኳ በቲ እዋን ዝነበረ ኩነታት ንዋኑ ፍቃድ ኣጸጋሚ እንተነበረ ከምዚ ኣብ ትሕቲ ዘሎ ስእሊ ግን ግቡእ ኣፍልጦ ሂበዮ እየ ሃሪረይ መንዲለይ ትብል ናይ ስነ ጥበበኛ ታረቀ ተስፋ ህይወት ሰሪቃ ዝብልውን ብዝተፈላ
ብዝተፈላለየ ሰባት ኣብ ሶሻል ሚድያ ክደጋገም ተዓዚበ እንተኾነ ግን ሃሪረ መንዲለይ ኣቐዲመ ንኣየና ስነ ጥበበኛ ታረቀ ደዊለ ኣፍቂደዮ ምስ ሰራሕኽዋ ድማ ሰዲደሉ ፈትይዎን እዩ ስለዚ ክቡራንን ክቡራትን ኣፍቀርቲ ስነ ጥበበኛ ትግርኛ ኣብ ቀጻሊ ብናተይ መበቀላዊ ኦሪጂናል ስነ ጥበባዊ ፍርያት ክትጽበዩ እናተላበኹ በዚ ኣጋጣሚ እቶም ሙዚቃ ትግርኛ ክብ ኢሉ ንክስማዕ ዘበን ዘይቅይሮም ስራሕቲ ኣፍርዮም ዝገደፉልና ኣያታትና ስነ ጥበበኛታት ዘለኒ ክብርን ሞገስን እገልጽ እፈቱ ኢላ ኣላ ከም ትዕዘብዎ ዘለኹም ከምኡውን ኣብቲ ኣልበም ዝሰርሐቶ ከም ትዕዘብዎ ዘለኹም መበል 12 እያ ዘላ ሰላም ክብለኪ ከምኡውን ግጥምን ዜማን ድማ هيواتولا الأمين إلى ريميكس كم زخونة أبتحتي قليتاتولا بالقتل ياو بزحات سوات نحنا ورطلات فيديورينا سلا حسابنا نهب سلا ريتونا نهب ينبر أفتي على محتاج إزجبرته زي كافتي ألبوم سيت فوتيو اسخل درف خيو قتمي زي ماي أي صحفتون أو ناييو بلتن أفتي على محتاج بدنا متسمع خمو ناتيو إز درفسي أي بلتن جن كافتي ألبوم فوتيو درفسي انتايو طب هايلا حفتنا شويتون أزي تفوتيو درفي دريفات تزاري بالا قلت ازيك على معتت بايزوي بزحات سوات خزي زغبرتو على معتت زموسلهم حواتنا لهم ازيك على معتت قدمي حدا عامت زتغبرك على معتتي نمنتاي بزخت عزي اجندا خوينو كن ياو كم الفلات شويت حفتنا حدش درفي زرقيحه بزح سوون حسابون نهابلو نيرو بالقتلون شويت حفتنا اول ناي ايرترايان درفي ريميكس غيرا تواهيلو بزح تصرفتو قس يعني را بالقتل ياو بزحات سوات بزخت عزي التفلالي حسابات انديم زول زلو على شويت جن قدمي حساب معاكم از ملوك على معتت ريو انترفيو ناي بحق اديو اذا سلام كبلكس ناتيو يلاس قال بقال اوصي عادي قطمي زي ماي ناتيو اي بلتن بالقصل حفتنا شويتون بلوم على ابزها بتغبر ملسون الامين الى افتي قطمن زيمان كريديت يواتويا كم ريميكس كم زخونون ابتي تحتي صحيفات لله كم تعزبوا زلهم ስለዚ ኣብ መንጎ ሰማዕቲ ናይ ሙዚቃ ትግርኛን ሓፍትና ድምጻዊት ሸዊትን ዘይምርዳእ ዘሎ ኮይኑ ተሰሚዕኒ ስለዚ ናይ ሓፍትና ሸዊት ግብረ መልሰውን ከም ሰማዕኹም ሞይ ኣብዙ እንታይ ዓይነት ሓሳብ ኣለኩም ኣብ ኮመንት ኣቕምጡለይ እሺ ፍትኽትልቲ እስቲ ናብቲ ዝቕፅል መደብ ድማ ክወስደኩም ምስ ድማ ሓደ ዝወፀ ሰበር ዜና ኣሎ ኤርትራ ሹመት ረኺባ እናተባሃለ እዩ እስቲ እዘን ዜናታት ንከታተል ሰበር መረጃ ተሰምቷል የኢሳያስ አፈወርቂዋ ኤርትራ በተባበሩት መንግስታት ድርጅት ጠቅላላ ጉባኤ ምክትል ፕሬዝዳንት ሆና በዚህ ሰዓት መመረጧ በሰፊው እየተገለጸ ይገኛል ካፒታል እንደገለጸው ከሆነ የተባበሩት መንግስታት ድርጅት ጠቅላላ ጉባኤውን ያደረገ ሲሆን በዚህ በስብሰባው ሙክታዲያ ለድርጅቱ 81ኛ ጠቅላላ ጉባኤ መሪ የሚሆኑትን አካላት መርጧል በዚህ መሰረት ታዲያ የምስራቅ አፍሪካዊቷ ሀገር ኤርትራ የከፍተኛ አባል ሀገራትን ድምጽ በማግኘት ከጠቅላላ ጉባኤው ምክትል ፕሬዝዳንቶች አንዷ መሆኗ ተገልጿል ኤርትራ ከተመረጡት ሌሎች 16 ሀገራት ጋር በመሆን የጸጥታው ምክር ቤት 5 ቋሚ አባላትን ማለትም ቻይና ፈረንሳይ ሩሲያ ብሪታንያና አሜሪካን በመቀላቀል የጠቅላላ ጉባኤው ቢሮን በጋራ ትመራለች ነው የተባለው በተጨማሪም ከሷ ጋር እንደ አፍጋኒስታን ፊንላንድ ግብጽ ሊባኖስ ፓራጓይና ዚምባብዌ ያሉ ሀገራትን በምክትል ፕሬዝዳንትነት መመረጣቸው ነው የተገለጸው ሰበር ዜና ኤርትራ የተባበሩት መንግስታት ጠቅላላ ጉባኤ ላይ ምክትል ፕሬዝዳንት ሆና መሾሟ በይሳት እየተነገረ ይገኛል ምስራቅ አፍሪካዊቷ ሀገር ኤርትራም እንግዲህ በዛሬው ዕለት ማለት ነው በተባበሩት መንግስታት በሚካሄደው ጠቅላላ ጉባኤ ላይ ምክትል ፕሬዝዳንት ሆና ፕሮግራሙን እንደምትመራ ጭምር ነው እየተነገረ የሚገኘው በአባል ሀገራት ከፍተኛ ድምጽን ያገኘችው ኤርትራም እንግዲህ ምክትል ፕሬዝዳንት ሆና መመረጧ ነው በይሳት እየተነገረ የሚገኘው ከሌሎች 16 ሀገራት ጋር በመሆን ተጨማሪ 5 አባል ሀገራትን ማለትም እንደ ቻይና ፈረንሳይ ብሪታንያ አሜሪካ እንዲሁም ደግሞ ሩሲያ ጋር በመቀላቀል ማለት ነው ይሄንን ፕሮግራም እንደምትመራ ነው እየተነገረ የሚገኘው ሌሎች ከተመረጡ ሀገሮች መካከል እንግዲህ እንደ አፍጋኒስታን ፊንላንድ ሊባኖስ ግብጽ እንዲሁም በተጨማሪ ዚምባብዌ ጨምሮ ማለት ነው ከሌሎች ሀገሮች ጋር አንድ ላይ በመሆን ይሄንን ጉባኤ ትመራለች ተብሎ እየተነገረም ይገኛል በፕሬዝዳንትነትም የባንግላዴሹ ጠቅላይ ሚኒስትር ይሄንን በፕሬዝዳንትነት እንደሚመሩ ጭምር እየተነገረ ይገኛል ኤርትራ ግን በይሳት የተባበሩት መንግስታት ጠቅላላ ጉባኤ ላይ እንግዲህ ምክትል ፕሬዝዳንት በመሆን ይሄንን ጉባኤ ትመራለች ተብሎ ነው እየተነገረ የሚገኘው የተባበሩት መንግስታትም 85ኛ መደበኛ ስብሰባ የ81ኛ አጠቃላይ ጉባኤ ለማድረግ ነው እነዚህ ፕሬዝዳንቶች መምረጡ እየተነገረ የሚገኘው በዚህ ጉዳይ ላይ ተጨማሪ አዳዲስ መረጃዎችን እሺ ፍትክዝልቲ ከም ትዕዘብዎ ዘለኹም እዩ ኤርትራ ሓድሽ ሹመት ረኺባ እናተባሃለ እዩ ኤርትራ ምክትል ፕሬዝዳንት ሓፈሻዊ ባይቶ ሕቡራት ሃገራት ኮይና ተመሪጻ ኣላ ኣብ 85 ስሩዕ ኣኼባ ሓፈሻዊ ባይቶ ሕቡራት ሃገራት ብዙሕ ወገናዊ ዲፕሎማሲ ብዝምልከት ኣገዳሲ ዛዕባታት ተዘራሪቦም ኣለው ኣብቲ ኣኼባ ድማ ን81 ዙር ሓፈሻዊ ባይቶ ዝምርሑ ኣካላት ተመሪጾም ኣለው በዚ መሰረት ድማ ኤርትራ ካብ ኣባላት ሃገራት እኩል ድምፂ ብምርካብ ካብ ምክትል ፕሬዝዳንት ሓፈሻዊ ባይቶ ሓንቲ ኮይና
ተመሪጽ ኣላ ኤርትራ ምስ 16 ካልኦት ሃገራት ብሓባር ምስቶም 5 ቆዋምቲ ኣባላት ቤት ምኽሪ ጸጥታ ከም ልበዓል ቻይና ፍራንስ ሩስያ ብሪጣንያ ኣሜሪካን ብሓባር ኮይና ቢሮ ሓፈሻዊ ባይቶ ክትመርሕ እያ ብተወሳኺ ድማ ኣፍጋኒስታን ፌርላንድ ግብፂ ሊባኖስ ፓራጓይን ዚምባብዌን ዝኣመሰሉ ሃገራት እውን ከም ምክትል ፕሬዚደንት ተመሪጾም ኣለው እሺ ፍትልቲ ከም ትዕዘብዎ ዘለኹም እዚ ዓዊ ዓወትን ከምኡውን ብፍላይ ለኤርትራውያን ኣዝዩ ዝሕጉስ ዜና እዩ እንኳዕ ሓጎሰኩም ክብል ይደሊ እሺ ፍትልቲ እስቲ ናብ ናይ ትግራይ ኩነታት ንኽድ ብዝኸት ሰዓት እዚ ኣብ ትግራይ ዝግበር ዘሎ ግፋ እናቐጸለ እዩ እስቲ ሓደ ዝወፀ ቪድዮ ኣሎ ንከታተል ተማቲ الشوف تقتلتي كم تري وزر لهم بدحريت سراويت الله بقدمي تون سراويت الله لازم زم حواتنا زيهم أبال سراويت خوينهم كاب جزء مقفيفهم يم حزمهم زخود زرلو بالقتل دمس قوي ميلاو كلهم تفلتوهم دمس قوي ميلاون نقفه تقايمون يرو بالقتل بزحات ساعتون صاريفهم مونيرهم السون ذهبوا قبل ملسلو نسمع سلام أحوات كمل لهم دحنديهم أنا دحنا يجزاوير مسجان بتانا لما أنا نازل أقوى بزح تشاو زول ساعات اليوم تم تشاو زول ساعات حكى عرضت عموم ساعات يوم بزح يقدشن تجريول أنا طعمهم كنا وري غليو سكمل شرشة قدم سهزيك خني إذا قطع مختفل توزق بوك مالتي دم صوتات دم سهزيك خني سكمل شرشة كقصل اللي قارصون بايزوي حق سلزخانة أنا منهم حق عند حركين إجزاء هروني يسألك إجزاء هروني حق زين حق سلزة حق يو يغلقكم دلله تسرح وسط كلنا سرحي شرش خنديت هو في الكاتب السوات اليوم كمل نزع بخفليت النادي وا كاتب روين نزع بخفليت النادي يلنكو كفليتي أنا هزبيو عديو تفانا قالنا مربوط خملس جزء تجرينا وتجري بخون كابين لعلي زد لسه الليلة أمن كم بعلي مالج جنزي نخجبر كاو حلوف تماهر ناس بسلام داي محشن بسلام داي مخوانن اسكن موكر بسلام نخمل لسلنا نموكر نرأى نسعر اي كوتناتي حسب مرة عدي يدلنكو عدي خان كو حداي هاي كنا نبر ندحر عدنا ندحر زي الندى عدنا إنها نبر نخيلكم بسرون عد زي الكمان نمسري فوتو كان بزاقات عم تفوت وزق بوكم مالتي أنا نهزو تقرأي تصبو قلنت دقا فنبر شرشار يخونكم سلازي قانا خوصلو اللي قانا هاك خوصلو اللي أو دمس وطاتنا أو دمس هزبي كخوني كغصل يقانا أيو بايزوي يقارصن أرز طعمكم سات أرنا طعمكم كتنور تخليهم بزحون يقدس لكم نقول بايزوي نعهم ملسخ مسيخي مسلكم نتوم صبغة حساس وازلهم ساتنا نتوم صبغة صحف سات حسابك همزي ناخذكم بزح يقدش بسرون بزح يقدشن بزحون شجر سلازي ولا دسوا لكم كتور تخليهم بزح ساقم يولين وجن هزبي نزل عالم كخونية تجراي كوايز فتوى إلا تجراي فتوى عدي تجراي كتكون كتمعبل هزبي سلام كخون زدفانا على خملس ها زت أميخ أجب زتوقع حكم جديد اللي أنا شو اللي تي بايزوي كون لعل دسته كون لعل كفليت كعيلة النهارده كنا توم عرض عموم صلاة نتو تيك توك زي كوبلينج شير غور لي ريبورتي غور ولو شير كوبلينج ناغوركم كيحصو ناتكم دغافيد لنيو تم عرض عموم ساعات ريبورتي غور ولو يو شير كوبلينج ناغوركم كيتعصو حاجزكم يدلين له غانا قصليه بايزوي كقصليه دمص هزو كخوني الزلاله كاو تግራዋይነት زعب خفليت كعيلن كتفلطو زغبوكم تشاو شير بولو ودقني
الشيء فتطلتي كم تعذبوا زلهم دمساوي ميلاو بتعم كمسكنو يدلي حدا دمساو مالتنا هزبي بزغت ساعات زي عمنتا كونتات زلو دما زقال سيمبر لحدا سرعات زقلقل يخوني دمساو زبال بالقتل خم ابي لهم ناي تግራይ دمساويان ابي لهم بزغت ساعات زي اب تግራይ زغبر زلو غفا نمنتا يخم زي تغالصو حدا ارتيستات اللهم على فيسبوك تصحفوا تعذبكم اللهم كمون حاونا ميلاون بتيك توكن بفيسبوكن دمسي እና ሆነዩ لزوم اب تግራይ زغبر زلو ግፋ ብለቀጽል ትግራይ ብዝኸት ሰዓት እዚ ናይ ሓደ ስርዓት ዝኾነስ ና ህዝብያ ብዝኸት ሰዓት እውን እቲ መንእሰይ እውን ክጋደል ኣይደልን كنبر كسرح هيوت قير يزدلي تقرأي نبز خف أغنيات يزمرح زلوا بستفلا كتماتات قفا يزقبر زلوا سلازي إذا قفا زون كلاتنا كنك أومون عقب كنولين يزلنا أشوف تغزلتين على ما أنت مدونا أزم السنيرو أبز قتل ويدش كان غاني موتشهم ببلغهم سلام قول لي سيا